يار اڄ اهو مٿي تون رايو ئي ناهي نه دوزا کي بڇڙو ڪندو آ. ڦاٿو هوندو واقعي شهر ٻاهر ۾ تنهن جي ڪري ظاهر نه ٿيو هوندو. وعليڪم السلام. مهرباني مهرباني توهان مون کي ويهڻ نالي چيو مهرباني. ڪو نه چيو ته ويهڻ نالي ڀاء. اي ته ڀاء ڀاء شهر ۾ جو ويم اساما ڀاء اصل ڳالهه اها آهي ته معنيٰ مان ويم ڏٺم ته سبزي به مهانگي. مرغي ته با ڪڏهن 420 رپيا، ڪڏهن 440 رپيا، ڪاتي ته خبرن ۾ ٻڌون ٿا ته 500 رپيا به ٿي وئي آ. گوشت مهانگو، اٽو مهانگو، چانور مهانگا، کنڊ مهانگي، پتي مهانگي، ابا هاڻي ته ايون وڃي ايتري وڃي بيٺو آ جو دال به مهانگي. مهنگائي مٿان مهنگائي، مهنگائي مٿان مهنگائي، مهنگائي مٿان مهنگائي. انسان وڃي ته وڃي ڪاڏي؟ انهي جو ڀلا اهو مون کي ٻڌاء اسامه ڀاء، جاويد ڀاء ذميوار وري ڪير آ؟ آهين ته والي نمبر ون، وڏو مٿي ۾ سور هجڻ وارو آ، پر ڪي ڪي تنهنجون ڳالهيون اسان جي دماغ ۾ ٽهڪن ٿيون. پر ڇا ڪيون؟ مهانگائي آ ته ان جو ذميوار ڪير آ، اسان کي به اها خبر ناهي. اڙي هن مهل توکي ٿو ماريان. ان جو ذميوار ڪير آ بس اهو ٻڌاء. اسان کي ته پري پري چئيندو ذميوار ڪير آ. تون ٻڌاء جو مان توکي ڊز گولي ڪڍايان تون مري پئين پوء ان جو ذميوار ڪير آ. جاويد ڀاء ڪهڙي مون مهانگائي ڪئي آ جو تون مون کي گوليون هڻي ماريندين جو تون ذميوار ويندين تون ته تون ذميوار ٿيندين نه ڪهڙيون مان تنهنجون رڍون چورايون ويندين اسامه ڀاء. تون ئي ٻڌاء ڪجهه. ابو ڦري ڦري پڇيندو، انهي ذميوار ڪير آ؟ ابا اسان کي ڪهڙي خبر انهي ذميوار ڪير آ؟ هڪ هوٽل بند، چانهه نٿي ملي، رمضان شريف، وري ٻيو تون مٿي ۾ سور وجهه. ڪجهه رحم ڪر ڀاء. اڙي ڀاء اسامه ڀاء، مان ڇا رحم ڪيانء؟ رحم ته الله ڪري بابا. باقي مان ته اهو پڇانو ٿو نه ته ڀاء هي ڏسو هاڻي ايڏي مهنگائي ٿي وئي آهي منهنجي ڏهاڙي 300 روپيا آهي اڙي 300 ۾ گهر ڪيئن هلندو ها ڀاء گهر ڪيئن هلندو 300 ۾ ها ڀاء تون چاوي ته ٻڌاء هاڻي اسان جهڙا غريب ماڻهو جو ايترا مان هڪڙو نه آهيان غريب ڀاء مان هڪڙو نه آهيان غريب توهان به غريب اي اسامه ڀاء به غريب اسان جي ڏهاڙي 300 روپيا. ٻار جيڪو آ ته هيٺ طرح سارا ڄڻيا آهن اسان ڏهه ڏهه ٻار اسان جي گهرن ۾ هاڻي 300 ۾ پوري پوندي هاڻي سيٺيون به ته اسان جا ڀلا جيڪو ڪمائيندا اهو ڏيندا نه اسان کي به اسان غريب ماڻهو ڏينهون ڏينهن پگهار اسان جي وڌي نه ڏينهون ڏينهن جيڪو آ ته مهنگائي وڌندي وڃي پگهار اها مهنگائي وڌندي وڃي هاڻي تون ٻڌاء نه اسامه ڀاء هاڻي 300 ۾ گهر هلندا آهن هاڻي توهان دوستن ڀائرن کان پڇون ٿا ايڏي مهنگائي ٿي وئي آهي ڪوئي ذميوار هجي اسان کي خبر هجي ته مان ئي انهن ڏي قرآن کڻي وڃان ته ابا قرآن ميڙ تي اها ذميواري تون پنهنجي نڀاء ايڏي مهنگائي نه ڪر اسان غريبن تي ظلم نه ڪر نه تون پاڻ چاهين ته ٻڌاء ٻڌاء. اي ادا چاڪيون ڀاء ادا چاڪيون اي ادا بيهو ڇرا ٿڻا بيهو ڇرا مهانگائي آ والي. ڇو وڌائي ڳچي ۾ پيو آن توهان به اهو ذرا ڀو توهان به اهو ذرا مهانگائي اچي وئي آ اڙي نه ڇڏيندو. ابا تنهنجي 300 پگهار آهي منهنجي 150 پگهار آهي مون کان پڇيو اٿئي منهنجو گهر ڪيئن ٿو هلي. ابوڙي حوالي نمبر ون آ ڀاء. اڙي اٿي نه ڇڏيندو. يار معنيٰ الائي ڪيئن آهن الله هي ڳالهه ئي نه ٻڌو. يار دراصل ڳالهه اها آهي ته هي معنيٰ هي جيڪي ايڏا وڏا مسئلا ٿيل آهن صاحب اها مون کي ڳالهه ته ٻڌايو دراصل توهان ئي ٻڌايو ڀائرو توهان نه ڀڄجو ان جو.